بلوچستان ءَ کتابانی سرا ارش، کتاب اسٹال جنگ ءِ جرم ءَ نودربرانی دزگیر کنگ ءُ کتابانی بندیگ کنگ ءِ کسہ ما چم ءِ وت دیستگاں ءُ ہمروچ گندگا ایں، بلے اے وہدا شال ءِ دمگ سریاب ءَ یک کتابجاہے بند کنگ ءِ پرمان دئیگ بوتگ۔ بلوچ نامی ئیں احوالکار اکبر نوتیزئی ءِ یک انچیں راستیں کسہ یے 23 پروری ءَ ڈان روتاک ءَ شنگ بوتگ۔ ہالانی ردا چہ سرکار ءِ نیمگ ءَ سریاب لائبریری ءِ بند کنگ ءِ ءُ کتاباں کشگ ءِ حکم دئیگ بوتگ۔ نودربر گلے ءِ کارندہ ءِ ردا بلوچستان ءَ کتابانی دزگیر کنگ ءُ کتابجاہانی سرا ارش چہ ڈاکٹر مالک ءِ سرکار ءَ 2013 ءَ بندات بوتگ، بلے پریں زیتاں ایشی ءِ تہا گیشی اتکگ۔ سریاب ءِ اے لائبریری ءِ واکدار ءُ باسک بسم اللہ بلوچ ءِ ردا کتابجاہ ءِ اے ماڑی انچو یلہ بوتگ ءُ اے نشائیانی بنجل بوتگ۔ سریاب ءِ لہتیں نودربراں چہ وتی کمک ءَ اے ماڑی گوں کتاباں سمبہینتگ۔ اے وہد ءَ 10,000 ءَ گیش کتاب ادا ایراں۔ زند ءِ ہمک پڑ ءَ گوں سیادی داروکیں کتاب وانوک ادا کایاں کہ اشانی تہا رکشہ ڈرائیور، دکاندار ءُ زالبول شریں کساسے ءَ کایاں۔ کتابجاہ ءِ پچ کنگ ءَ گوں ہمک روچ نشہ بہا کنوک ءُ نشہ کنوکاں کتابجاہ ءِ باسکانی سرا ارش کتگ ءُ ٹپی کتگاں، سر پروشتگاں، بلے ہمت پروشت نہ کتگاں۔ بلے نی سرکار ءِ پرمان ایں کہ لائبریری ءَ ہالی بکن ات۔ سریاب کتابجاہ ءِ واکدار ءُ بنکی ئیں باسک بسم اللہ بلوچ گوں گوادر ءِ توار ءَ تران کنگ ءَ ایں۔ جی بسم اللہ بھائی، تو سجن ءَ چہ پیسر وتی پجار ءَ بکنائین، انٹروڈکشن ءَ، تو کئے، چی ونت ءُ چی کنگ ءَ ئے اے وہد ءَ؟ جی سر، منی نام اللہ بلوچ ایں۔ من وانتا، ماسٹر کتا بلوچستان یونیورسٹی ءَ پولیٹیکل سائنس ءِ کرا اور ایندانی لوڑ کاریز سریاب لائبریری ءَ من پریزیڈنٹ آں۔ سریاب لائبریری ءِ بنائینگ ءِ خواب یا ہما کہ واہگ شمئے ہستا، آ چون پیداک بوت؟ پرچا شما اے لائبریری بنائینت؟ سر، اصل ایش انت کہ یک مردمے وانیت، آ وتی ذات ءَ صرف اور صرف وتارا فائدہ دات۔ ہما مردم آ کہ وانیت، آئی ءَ ہما کمی شعور استے، آ کہ ڈگری حاصل کنت، آ وتی علاقہ، وتی سوسائٹی، وتی مردم ءِ کرا سوچیت کہ من وتی مردم ءَ، وتی علاقہ، وتی سوسائٹی ءَ فائدہ دوں۔ انچن ہمے سنگت ءِ ڈگری کہ کمپلیٹ بوت نا، ہما چار سنگت اوں۔ تو ہما کہ ڈگری کمپلیٹ بوت ءَ، ڈگری ءَ پیش ہما سوچت کہ بھئی اے ڈگری صرف ہمارا ذات ءَ فائدہ دات۔ پرچے ہما انچونیں کارے کنوں کہ ہما کار ہمے علاقہ ءَ، ہمے سوسائٹی ءَ فائدہ دات۔ تو ہمے نظریہ پیش نظر ہما یک لائبریری ءَ پیچ کو اور ہمے لائبریری ءِ مقصد ہمے بوت کہ ہمے مردم ءَ، ہمے سوسائٹی ءِ علاقہ کہ بچک ءَ آئی ءِ واسطہ کار بکنے۔ اصل اٹ سر دادے کہ اسہ بندغ اس تینا ذات کہ خوانک نا، نن ہرا ٹائم بلوچستان یونیورسٹی آن تینا ماسٹرز کمپلیٹ کرین تو اوکا پد نن چار سنگت اسرہ۔ نن دا سوچان کہ دا ہرا کہ ڈگری ءِ دا صرف اور صرف ننے اور ننا ذات ءِ فائدہ ایتوئے۔ نن تینٹ تینا ذات آن پین کسے آن فائدہ ایتنہ۔ تو ہندا نظریہ ءِ مد نظر تخان نن تینا علاقہ ٹی اسہ لائبریری اس ملان۔ لائبریری نا بنیادی مسخت دا اسکہ کہ تینا علاقہ، تینا مخلوق، تینا بندغ آتیکہ کاریم کننگ اور اوکے خوانفنگ۔ اور سریاب اسہ ہندنو علاقہ اس اسکہ کہ ہراڑے لائبریری بالکل الوکہ۔ ننے آن خڑک صرف اور صرف بلوچستان یونیورسٹی نا لائبریری اسکہ، اوڑان مچ مر کرے ڈگری کالج نا لائبریری اس۔ دا لائبریریک ہمو اسٹوڈنٹ آکے فائدہ تسرہ ہرا کہ ارے ہمو یونیورسٹی یا ڈگری کالج it enrol اسرہ۔ تو ننا لائبریری نا مقصد دا اس کہ نن اوورآل کمیونٹی اور علاقہ نا اخس کہ بندغ اریر دا کل ءِ فائدہ ایتن۔ اسہ پبلک لائبریری اس مرے اور دا لائبریری نا مسخت دا مرے کہ داڑے ہر قسم نا اسٹوڈنٹ برے اور تیاری کے۔ اے علاقہ ءَ کہ شمئے انو لائبریری قائم ءِ، ادا شمئے کتابجاہ ءِ، ادا منشیات پروشانی جاگہ بوتا و منشیات پروشاں شمئے سرا باز برا ارش کتا۔ اے جاوراں کمے مارا سمجھائیں، چی بوتا شمئے گوما؟ سر، اے چون بونا کہ ہمے کتاب بلڈنگ ات نا، اے بلڈنگ کہ جوڑ بوتا اسپتال واسطہ، تو اے بلڈنگ ءَ ٹاپ فلور ءَ ہما کہ منشیات والا اتنت، آئی ءَ اڈہ ات، ہما منشیات والا مردم، ہما انچن قبضہ کتی ات ہما جاگہ غا، ہما علاقہ غا۔ تو ہما چے کتہ کہ جال والا پورشن ات، ہما ہمے پورشن ءَ زورتہ، ہما ہمے پورشن ءَ لائبریری جوڑ کتہ۔ اول ہمے پہ باز مشکلات کریٹ کتہ۔ مشکلات چے بوتہ کہ اے آندا لڈو لیب کنگ اتنت، اے ہماندا مختلف میوزک، سانگ وغیرہ اتنت، چو اتنت کہ موٹر سائیکل اتنت، موٹر سائیکل چو روگ اتنت، آواز وغیرہ باز ڈسٹرب کو نا۔ ولا آہستہ آہستہ ظاہر ہے تو ایجوکیشن ءِ کار ءَ کنگ ءَ اور آ منشیات ءِ کار ءَ کنگ ءَ، دو ڈفرنٹ شے انت نا۔ تو ہمے تمام کاز ات، آ کاز ات کہ ہما وتی مردم ءَ کار کنم، ہما وتی مردم ءَ شعور دیم۔ آئی ءَ چہ کاز اور مقصد ات کہ اے شعور ءَ ختم کنگی ہے، اے شعور ءَ دبائینگی ہے۔ ہمے واسطہ اے آتکہ ہمے چکا حملہ کتا، ہمے سنگتا جتا اور واپس شو نا، مطلب اے باز زیادہ مشکلات ہمے واسطہ کریٹ گڑا علاقہ ءِ ہمے کہ جاہمنند استاں، آہانی رویہ چون ایں و آہانی فیڈ بیک چی بوتگاں شمئے لائبریری ءِ بارے ءَ؟ سر، موسٹلی تو ہمارا تھریٹ ہمے داتگ انت نا۔ دومی باز کہ علاقہ والا مردم انت، ہمارا سپورٹ کتگ انت کہ بھئی شما باز جوانیں کارے کنگ ءَ، ہمے کہ گونڈین انت، بچ انت، آ کان لائبریری ءَ کمے جوانیں ماحول ءَ داخل بی انت۔ لیکن وجہ ایش انت کہ آ ماحول کہ تام ایشی ءَ افیکٹ کنگ ءَ انت، تام کہ نقصان دئیگ ءَ انت، آ ڈرگ والا ماحول انت نا، اے کہ ختم بیت تو اے باز جوان انت۔ شمئے لائبریری انو چکا وقت بیگا ایں و علاقہ ءِ واسطہ شمئے لائبریری ءِ خدمات چی آں کہ آ ظاہر بہ باں و پرچا اے لائبریری ءِ بند بیگا تاوان رسی علاقہ ءِ مردماں؟ سر، ہمے لائبریری ءَ تقریباً 7 سال بیگ انت۔ اے 7 سال ءَ ہمے لائبریری ہمارا باز زیادہ پروڈکٹیو داتا۔ اول پروڈکٹ ایش انت کہ اے کمپلیٹلی تام کہ علاقہ، معاشرہ، سوسائٹی انت نا، آئی ءِ کرد ءَ چو کمپلیٹلی چینج کو۔ سوسائٹی ءَ ما تقریباً ایندا ہمے لائبریری ءَ free of cost language class bag انت۔ اے یک پازیٹیو شے انت کہ میل خاطر الگ کلاس انت اور فیمیل خاطر الگ لینگویج کلاس است انت۔ دومی ایش انت کہ اے لائبریری اچ تقریباً مور دین 50 60 اسٹوڈنٹس کمپیٹیٹیو ایگزامز پاس کتگ انت۔ نی ریسنٹلی تام کہ سی ایس ایس اسپیشل ءِ رزلٹ آتکہ، دو اسٹوڈنٹ، دو بچک ہمے چدا اسپیشل سی ایس ایس ءِ ریٹن کلیئر کتہ اور شش بچک کرے پی سی ایس، اے سی، ایس او اور ڈی ایس پی ءِ ریٹن ءَ کلیئر کتہ ہمے لائبریری اچ۔ نین کہ لیکچرار ءِ ریٹن رزلٹ ہم آتکہ، تقریباً آلموسٹ 8 سے 10 اسٹوڈنٹ ہمے ریٹن ءَ کلیئر کتہ۔ اے سجے سریاب ءِ مخلوق ءِ واسطہ ہمے واحد لائبریری اے کہ صبح 9 بجہ پچ بیت، شام 11، 12، 1 بجہ لائبریری پچ انت۔ تو اے کافی زیادہ پروڈکٹیو داتا۔ دومی ایش انت کہ اما ہر سال ءَ یک لٹریری فیسٹیول کنیں اور لٹریری فیسٹیول ءِ مقصد ایش انت کہ آندا ہمے تام کہ مخلوق انت، ہمائی واسطہ سیشن بی انت۔ آ سیشن مختلف ٹاپکس انت، فلاسفی ءِ ٹاپک استے، ہسٹری ءِ ٹاپک استے، کلچر ءِ ٹاپک استے، انچو کہ کیریئر کونسلنگ وغیرہ ءِ، آئی ءِ واسطہ ہم ٹاپک وغیرہ بی انت۔ تو اے تقریباً اما دو، سے، چار پبلشر آؤٹ آف پروونس آیان ءَ لوٹائینوں کہ شما بیائیت ایندا۔ ہمے ڈیمانڈ ایش انت کہ بھئی اما شمارا جاگہ دیم، اما شمارا کھانا پینا وغیرہ کل است انت، لیکن شما یک کارے کنیت کہ شما تام کہ شمئے کتاب انت، ہما کتاب شما 50% اور آلموسٹ 60% ءَ سیل کنیت، تاکہ مخلوق، ہمے مخلوق ایش انت کہ آ کتاب وانیت اور کتاب ءَ ایزیلی ایکسس کنت اور ہما کتاب ءَ وتی ءَ پہ گیت۔